دا مقبوضہ بلوچستان ءِ۔ اینو جمعہ نا دے 11 اکتوبر سال 2024 ءِ۔ بلوچستان ٹوڈے آن اینو نا علاقائی احوال آتتون نما میزبان الیاس بلوچ حاضر ءِ۔ پاکستان نا فورسز آتا دوتیان بلوچستان و پنجاب آن پنچ طالب علم تون اوار ہشت بندغ جبری لاپتہ کننگا۔ ڈیرہ بگٹی ٹی فوجی زوراکی برجا ءِ، ہیلی کاپٹر آک پارک ءِ بمباری کرینو، وخت اس کہ سندھ آن پین فوجی قافلہ ہم دا علاقہ ٹی بسنے۔ ڈیرہ بگٹی فوجی قافلہ ءِ بمب ئنا نشانہ کرین، بی are اے۔ خضدار کار ٹی فیٹ بمب ترخا، ہراٹی مار کھسک، باوہ بھاز ٹھپی مس۔ کراچی ایئرپورٹ آ پولیس خفیہ ادارہ والاک غیر انسانی رویہ کنتون تینائی کریر، وخت اس کہ کنا پاسپورٹ و موبائل فون ءِ پھلار، ہندن ایف I R درج کننگ کہ ہنار تو ایف I R ءِ اوتا خلاف درج کتوس۔ مہرنگ بلوچ نا دا واقعہ غاتا خلاف عدالت اٹی پٹیشن نا وخت آ میڈیا تون گپ و تران۔ لاہور آن فورسز آتا دوتیان بلوچ طالب علم آتا جبری گوئنگنگ نا مذمت ءِ کہ بی وائی سی۔ تربت آل بارڈر ٹریڈ یونین نا پلو آن ڈی بلوچ نا کسر ءِ ارٹمیکو دے ہم دھرنا تسر و تفیر۔ نوشکی ٹی، نوشکی آن کنا ایلم ءِ 10 سال مون اٹ لاپتہ کریس، ولے دا وخت اسکا اوتا ہچو ڈس اس اف۔ 13 اکتوبر آ ایکس آ مہم چلیفنگوئے، ہمشیرہ نصیب اللہ بادینی۔ مسہ کارروائی ٹی دشمن نا فوجی سپاہی تون اوار ارا مخبر ءِ موت ئنا گواچی کرین، بی ایل اے۔ گومازی آپریشن ٹی مصروف آ قوضہ گیر آ فورسز آتا زیہا جلہو ٹی چار سپاہی موت ئنا گواچی، ارٹ ءِ ٹھپی کرین، بی ایل ایف۔ کوئٹہ دکی فائرنگ نا جتا جتا واقعہ غاتیٹی چار بندغ کھس۔ وڈھ روڈ بلاک مننگ نا سوب آن ہنوکا ننکان پارک ءِ مریض اسے گزرینگ الیتوس، ہرانا سوب آن او کھس۔ کیچ تمپ پھل آباد ٹی فورسز آتا گاڈی ءِ پارک ءِ جھل ئنا دیر درے، ہراٹی ارا سپاہی لاپتہ مس۔ پاکستان نا صوبہ پنجاب آن اطلاع ارے کہ ہنوکا ننکان قوضہ گیر آ پاکستان نا فورسز، خفیہ ایجنسی و پنجاب پولیس لاہور نا ہاسٹل اسے آ چھاپہ خلسہ چار بلوچ طالب علم اکرام مینگل، شمریز بادینی، دیدگ بلوچ و پین طالب علم اسے جبری لاپتہ کریر۔ واہم پارہ کہ سہب تون اکرام و ایلو بندغ ءِ یلہ کرینو، وخت اس کہ دیدگ و شمریز دا وخت اسکان لاپتہ ءُ۔ ضلع خضدار آن اطلاع ارے کہ ہنوکا ننکان فورسز آک خضدار کودغان مسلم اختر سمالانی پنی آ بندغ ءِ دزگیر کریر و لاپتہ کریر۔ ضلع آواران تحصیل جھاؤ نا مرکزی شہر آن پارہ کہ علی محمد پنی ءُ دکاندار اسے فوج دزگیر کرینے و لاپتہ کرینے۔ اینگ کیچ ئنا مرکزی شہر تربت آن اطلاع ارے کہ پاکستان نا فوج سی ٹی ڈی آسکانی بازار آ چھاپہ خلسہ منظور و مہیم پنی آ ارا ورنا ءِ دزگیر کریر و لاپتہ کریر۔ بلوچستان نا ضلع ڈیرہ بگٹی ٹی فوجی زوراکی ہنوکا پنچ دے آن برجا ءِ۔ قوضہ گیر آ فوج ئنا شش جنگی ہیلی کاپٹر آک پارہ کہ پنچ شنبے نا دے ہم جتا جتا علاقہ غاتیٹی بمباری کرینور، ہراتیٹی اسہ چنا سے تون اوار ارا بندغ ٹھپی مسنے۔ واہم سندھ ئنا پلو آن کشمور آن فوج ئنا 20 ٹرک پین پوسکنو، ہندن اوتتون ٹینک ہم چار تدے دا علاقہ ٹی رسینگانور۔ نمے ہم سما ءِ کہ پنچ دے ئنا فوجی زوراکی ٹی دا وخت اسکا چنا زالبول آتتون اوار درزن آن گیشتر چنا زالبول آک ٹھپی مسنور۔ بلوچ ریپبلکن آرمی نا ترجمان سرباز بلوچ برجا تینا بیان ٹی پارینور کہ پنچ شنبے نا شام اتون سرمچار آک ڈیرہ بگٹی ٹی سغاری نا حد آ فوج کشی ٹی مصروف آ فوج ئنا قافلہ ءِ ریموٹ بم ئنا گواچی کریر۔ نہہ سپاہی موت ئنا گواچی و 11 ٹھپی مسر۔ خضدار نا تحصیل زہری نا علاقہ نورگامہ مشک روڈ آ پارہ کہ کار ٹی فٹ بمب ترخا، ہراٹی حمید لوٹانی پنی آ ورنا کھسک و اونا باوہ محمد خان بھاز ٹھپی مس۔ بلوچ لبریشن آرمی نا ترجمان جیئند بلوچ مچھ، بولان و تربت ٹی فوجی سپاہی تون اوار ارا مخبر ءِ کھسفنگ نا ذمہ واری ءِ منانر۔ اوفک پاریر کہ تربت نا علاقہ نودز ٹی قوضہ گیر آ فوج ئنا خفیہ ادارہ غاتا اڈ تروکا ڈیتھ اسکواڈ نا ایجنٹ امان اللہ عبدالحمید نا مار ءِ موت ئنا گواچی وخت اس کہ اونا سنگت ءِ ٹھپی کریر۔ ہندن اوفک پاریر کہ سرمچار آک مستونگ نا علاقہ اسپلنجی مرو نا حد آ سرکاری مخبر مجیب الرحمن عبدالرحمن نا مار ءِ ہنوکا چھار دے دزگیر کریر۔ داکان گڈ او اعتراف کریر کہ اوک لس مخلوق نا لاپتہ کننگ و فوجی آپریشن آتیٹی فوج ئنا بشخ مسنے و داسہ اوک فقیر نا شکل ٹی دا علاقہ ٹی بسوسر۔